سایه قابو بله گودرا رسیده، سایه قابو بله گودرا رسیده، احوال از یار بی پروا رسیده. بشیم ما روی در روی تو دم بگیرم، بشیم ما روی در روی تو دم بگیرم، پیر لب‌های خاطر جمع بگیرم. عزیز من چکه دلگیری امروز، عزیز من چکه دلگیری امروز، چکه از توره‌هایم سیری امروز. سلام بیننده های عزیز، نهایت گرامی، امید که جور سرحال باشین. بیننده های عزیز، ما درباره آقایم ثریا تلاش، امروز ما مادر خو گفتم تو کم، اون روز که آمدی مادرم کم درد چیز بود نه؟ آره. اینجا ما عجله کردیم. ما ویدیو انتروش کردم که یک خیلی غزل خوب شی گفته دید، دوبیتی. مثلا در ویدیو توخ کدم. امروز ما دلم شوق کرد که خودم یک ویدیو تنهایی بگیرم. خب، شما مور تا آخر بیننده باشید. خب، انشالله که مور توخ مونه. سلام بلده بیخین شما و سلام بلده کمل جان. چقدر خوب است، دمو لهجه شیرینی از خود خو داره، میگه که ما خانه شم نم دادم، توم شعر گفتی و ما امروز امدم بلده از ما شعر بگی. چقدر خوب شم مزگیه. آره. خب، این چه به نظر که انسان آقای مقصر از که کمل نورده و چقدر جای شادی است که مثلا زاوستو به گفته آقای ازیا که علاقه زیر داره که شعر گوش کنه یا شعر بخوانه، نه؟ با وجود از که، آره، با وجود از که شعرهای از مو شاید در حدی نباشه که بلده زاوزدا یا اوشتخو باشن، اما سیل کنیم چقدر خوش داره، شاید امی لهجه هزارگی چقدر خوش داره که اما دوبیتی هایش گوش کنه. نه، از خود چی پرسان مونم که کدام چقدر تا دل ازی شیشته که اگر در یاد ازی بود ما بلدیش بگم، در یاد چی نبود ما بلدیش دو دانه رو بلدی ازیم بگم، بلدی شما خواد گفتم. خب، تو ده یاد منده که ما کدامش را گفتم بلدی تو؟ تو گفته دیگه که یک دنش بخش یار خو گفته نه؟ ها، آره. زمرد گیر میدیه داره. باز هم موگی. ها، بلده یار خو گفته دی. ده یاد چی نمنده به نظریم دوستا. اون روز ما که خانه ثریا آقای خو آمادم، باز ثریا آقای چند دانه دوبیتی را از ما دریغ نکرد، بلده از ما شما گفت. باز اور که ما تا خانه رفتم، کمیل گفت کجا رفته دی مادر؟ چونی ده مکتب بود کمیل جان. از مکتب که امدد ما خانه نبودم، رفتد خانه باکل خو، خانه پدرکلان خو. باز ما هم که رفتم، باز ما گفتم ما خانه ثریا آقای رفتدم. گفت ویدیو انچ کجا، ویدیو هم گرفته؟ ما گفتم آره، ویدیو انچ سی کرد، بسیار مزه داد دوبیتی های آقای کمیل جان را. دیگه اینیم روز گفت مادر تا که ما از مکتب نمدم، ما چوده اخره کرد که ما تا که پس نمدم تو نموری. تا ما شیشتم شیشتم که ای اماد از مکتب، بعد از او یک جای امادی خانه آقیم، نان ماندم یک جای خورده. اینالی آقیم در نظر بلده شیری، شاید توره کمیل ده زمین نیل آقیم. توره‌ش خو ده زمین اشته نموشه، از خاطر که از یک چیز را بلده شما بگم که باید ما و شما در هر سطحی که هستیم، اگر نمی‌تونیم هم زاوستا رو تشویق کنیم، باید تشویق کنیم. خب، این چقدر خوبه که ما باید تشویق کنیم. خب، به نظرم که نوغه آبیم. آره. اما اینجا در اوج خشور شما. خب، اگر پیش آمد، خب، باید مرد پیش از ما. باید ده بغل آقیش بیدی. از که چقدر یخ شده، محمد هم دیگه در پس سلفک داره یخ. محمد کسته لاله ثریا آقای میشه، نونو نابش. اوی. خب، یالی اگر موشه بخشیم زی یک امی وطن از خودم از ما یک. آها، بلده وطن میگه تو میال بلده از ما شعر بگی. اگر ما میال نوشته نداشتم چیز کار کنم؟ آره، نه خیره. خب، یک شعر دیگر میگیم، گفت تو بلده یار گفته دیگه، نه؟ آره. خب، یک شعر اگر یار دا اینجا دیشته شد، اگر میال اگر باید بلده شما بگیم. خب، یک شعر که گفت بلده یار گفته دی، ما هم شعر رو بلده شما بگیم که داخل چه یار داشته شم. میگه که سایه قابو بله گودرا رسیده، سایه قابو بله گودرا رسیده، احوال از یار بی پروا رسیده. بلجه اشته تایی دلنه نبیجر، قیتی واده دمی بیگا رسیده. البته بلده کمیل جان بود که کمیل هم گفت که بلده ما باید شعر بگی. دیگه ما شعر رو گفتیم، در داخل چه یار داشت. اینالی هم ما چی دیگه شعرم بلدهش بگیم یا یگان دیگه سرش بعد خواد خورد. دیگه محمد هم در بغل از ما ششته داره و سیو مخره. نوش جانی محمد. ما که میگیم کم نبود. خب، اگر کم بود بلدهشم یک چند دانه دیگر هم بگیم، البته هم توره کمیل هم ده زمین نه، یک چند دانه دیگه هم بگی که مو سیل کنیم. خب، سیل کنین عزیزا که درو چه می‌دونه، میگه که تو درو قدر تر بگی، به یک دانه قانع نیستم، میگه چند دانه دیگر هم بلده. خیر، ما بلده شی موگیم، توره شی تسلی نمیلم. مگه که بشیم ما روی در روی تو دم بگیرم، بشیم ما روی در روی تو دم بگیرم، پینی لب‌های خاطر جمع بگیرم. کمی مسخندگک کو بند دل مه، کمی مسخندگک کو بند دل مه، گپ مردم را دست کم بگیرم. ماشاءالله، ماشاءالله. خب، عزیز من چکه دلگیری امروز، عزیز من چکه دلگیری امروز، چکه از توره‌هایم سیری امروز. شده چندی گرفتار تو هستم، به پا زولانه و زنجیری امروز. البته ای شعر را که خوانده بلده شمو، ایره یک هنرمند آهنگم خوانده. کسایی که در بیننده باشه حتما بلده شی شعر تازگی نداره و اونا هم شنیده که شعر آهنگ جور شده. خب، کمیل دیگه هم بخوانم. محمد مچم درو به جبله خو سر از من قار شده، سر کمیل. میگه بس دیگه، آخر امروز که عذاب نی. خب، در نظرم که چیز، ای زیاد دمی عاشق تلفن هستن، هم زاوستون امروز کلگی شما رقم یک تلفن. به خدا سهیل از ما، به خدا یک سره تلفن بازی نی. آره، تلفن هم قدر خوش داره، اینا هم تلفن داره و تلویزیون یه. بیخ چای بیرم، چای را بلخ نو نکنه. خب، شعر دیگه هم بخوانم کمیل بلده تو؟ خیر، یک دونه دیگر بخوانم دیگه، بس که شعرهایتم خلاص نشنه. خب، مگه که خزان گم کده شام غزل تو، خزان گم کده شام غزل تو، چه طنازی مونه نام غزل تو. دل عاشق مزاج بانه گرمه، مشه کوتر سری بام غزل تو. تقدیم سهیل جان بود. دیگه اینی یک چند شعر تقدیم شی کردم، مقصد دیگه شعرها هم د میالی د ذهن آدم هیچ نمیگرده. آره. دیگه انشالله در برنامه‌های دیگه در خدمت شما هستم. دیگه اگر شما هم دوست داشتید پیشنهادات بدید بلده از مو، ما بلده شما شعر خواد گفتیم. دیگه امروز به نظر که قدر پرگویی شد، چطور نیست آقای؟ آره، همی قدر که بسه دوستا. دیگه تشکر از آقای کمیل هم یک تشکری کنه. خب دوستای عزیز، من از خواهر خود تشکری مونم. اگر از این ویدیو خوشتان آمد، حتما لایک، سابسکرایب را فشار دهید. خیلی ما این ریزه نه، خود این ویدیو دویمی ما. آره. ما ریزه هم دیگه، بس گفت لاله ریزه خشونیم. آره، میگه که از گفت لاله ریزه خشونید. عزیزا که کلگی از ما و شما روحیه بدیم، ما تمام اشتکار، تمام زمستورا دنیا قدرتر از ما و شما دنیا در روحیه و در تشویق نیاز داره. از خاطر از اینکه آینده سازانی از ما و شما اینمی زاوستونی امروز است که باید اینا را تشویق کنیم تا اینا امو روحیه شی پشمردن نشنه و روحیه کش نشنه، باید با جرأت باشه تا اینکه اینا بتونن آینده را یا آینده کشور از ما و شما را که اینمیا می‌سازن باید جور کنن. دیگه ده گفته کمیل جان، از یک لاله ریزه شی شما خواهش که شما هم قنجقه شی باشید و قنجقه شی کمک کنید تا اینکه کمیل هم از پاس قدرتر قنجقه شما باشه. خب، بیننده‌های عزیز، دیگه تشکر از ثریا آقای که دل کمیل باد نکرد. آره، از اینکه پیشتر همین دان درگه آمد گفت ما بلده از ما شعر بگی، گفتم اینجی دان درگه ما چه رقم بلده از شعر بگیم، از اینکه ده او خانه میمو بود. گفتم خیر، بلده تو شعر موگیم، توره شی ده گفتی از خو شی ده زمینه ایشتیم، توره شما هم ده زمینه ولی شما بلچی کدام توره نگرده. دیگه از گفت شما هم خواد کردیم. آره دیگه، دل کمیل هم باد نشد، دل شی خوش شد. این یک لهجه هزارگی بود که میگه فلانی نفر از ما دل شی باد شد، نه؟ آره. آره دیگه. خب، خدا حافظ، وقت شما خوش تا ویدیونی بعدی. همی تو خاطر سمیجان ثریا آقایم همراه از مو است.